بسم الله الرحمن الرحيم صوت القراء هو الموقع لابد إليه بأن ترجع لتراجع حفظك فاسترجع صوت القراء يناديكم صوت القراء يناديكم يا أهل الله نوافيكم بكلام يتلى يهديكم للحفظ له ويعليكم درجات يرفعكم أعلى لا يشقى من به يتحلى قسما في الدارين سيهنى إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم بدأ أعوذ بالله من الشيطان الرجيم ومن يبتغ غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين فقال الله تعالى لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
اللهم آت نفسي تكواها وذكها وأنت خير من زكاها أنت وليها ومولاها اللهم آتك رقابنا وركاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم مغفرتك أوسع من ذنوبنا ورحمتك أرجى عندنا من أعمالنا اللهم إنا نعوذ بك من عذاب السماء ونعوذ بك من عذاب الأرض ونعوذ بك من عذاب الدنيا والآخرة ونعوذ بك من عذاب الكبر ومن عذاب النار اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا من بلائك قبل ذلك اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم انصر الإسلام والمسلمين في كل مقام وأذل الشرك والمشركين واليهود والنصارى واليهود والنصارى في كل مقام اللهم انصر جيوش المسلمين نصرا عزيزا وافتح لنا وافتح لي فتحا مبينا وافتح لنا وافتح لي فتحا قريبا وعقلا كاملا وعلما نافعا وعملا متكبلا ورزقا واسعا وشفاء من كل داء رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات على حي منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين جمعه قويم مسلمانم بالارزم جمعه قويم مسلمانم بالارزم كدانم مشكلات لا الارا یہ شہادت گاہِ الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا چمر ہی روس امریکہ خورنتل شرط چھے بس محمد سن وفاداری صلی اللہ علیہ وسلم ساری تعریف ساری بزرگی و برتری اللہ تعالی سند ذات وحدت اس حق بیش بہا بے انتہا درود و رحمت درود و عظمت درود و برکات کائنات کے سرہبر اعظم سید ولد آدم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلی آلہ وصحبہ ومن تبعہم بے احسان الی یوم الدین اللہ تعالیٰ سن چھپائے جائے اثر نہیں پیٹ بلا لحاظ مسلک و جمع عظیم احسان زسان رہبری تو رہنمائی خاطرہ بلکہ ونو تمام بنی نوا انسان ہنز رہنمائی خاطرہ یم عظیم انسان یس عظیم شخصیت یس عظیم بندہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے مبعوث فرماؤنا انشاء اللہ تعالی سندین عظیم احسانات منز آخ بڑا احسان یمو انسانیت اس نہ صرف عقائد اندر عبادات اندر معاملات اندر اخلاقیات اندر سیاسیات اندر معاشری زندگی اندر سماجی زندگی اندر مکمل رہبری تو رہنمائی تھو آیتن بلکہ زندگی ہندس پرت کن قدمس پیٹھ اگر کان نسکش نسخی قیمیا اگر کان ذات چھ آئیڈیل تو ماڈل اگر کان شخصیت چھو بطور نمونا سچو بس محمد الرسول اللہ صلی اللہ
علیہ وسلم یمو لکٹ کھوت لکٹ معاملہ تیتھو ادر من شمسک پٹھ واضح تو تابناک بڑ کھوت بڑ معاملہ تیتھو امتس یہ کت پٹھ کریو تی پنہ زندگی اندر حل یل سیرتک مطالعہ شکارن اچھے یہ چیز واد سپدن اخ میون فالوور اگر قربان لاگے کت پٹھ لاگے قربان کڑے کت پٹھ کڑے پوشاک لاگے کت پٹھ لاگے پوشاک کرے کت پٹھ کڑے نبر وت پکہ میون امتی امس کمن آدابن تو اصولن ہن چھو پاس لحاظ تھاون بلکہ یل بخاری کتاب المظالم چھ پارن امام مسلمن تہ اونمت پنہ صحیح اندر امام ابو داودن تہ پنہ سنن اندر اور امام احمد ابن حنبل رحمۃ اللہ علیہ پنس مسند اندر الفاظ بخاری شریف کے حوال راوی چھو ابو سعید الخدری رضی اللہ تعالی عنہ فرماون دوہا بنیو واز پر نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم ایاکم والجلوس علی الطرقات اے میانیو امتیو اے میانیو ساتھیو تائشو منع کرن رکاون پابندی کرن رسول اکرم صلی اللہ علیہ وسلم تو بہزیو نا سڑکن پہ یہ واز پڑھن پیغمبر برحق صلی اللہ علیہ وسلم صحاب سب گئی عرض داشت کرن رضوان اللہ تعالی علیہ اجمعین مالنا بد انما ہی مجالسنا نتحدث فیہا یم کلیئر ہارٹڈ یم صاف گو یم صاف دل یم صاف زبان تھاون امن نش اس ڈول کیریکٹر یمن نش اس واضح پالسی یمو کور عرض ما بدلنا سانی خاطر چھن چارے یہ ممکن یہ پاسبل اس ہکو سڑکن پہ بہن نش گریز کرت اس سڑکن پہ ملاقات سپدن اس پان ون گفت و شنید کرن اس پان ون معاملات بعد اوقات اندر سڑکی پہ طے کرن سان خاطر یہ ڈیڈ امپاسبل کہ ہکو سڑکن نش بہن نش پن پان پرہیزس من پیش کرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کور پنن یارن بیان فَإِذَا عَبَيْتُمْ إِلَّا الْمَجَالِسَ فَآتُوا الطَّرِيقَ حَقَّهَا اے میانیو ساتھیو ہرگاہ تو یہ ناگزیر چھو ہرگاہ تو یہ ناممکن چھو تو یہ ہے کیوں نہ سڑکوں نش بچت بہن نش تیل چھو تو ہی اسلام ہیشناور تیل چھو تو ہی تعلیم دیون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تیل ورزیو سڑکن ہند حق نخا تیل ولزو وت پکنک حق نخا تیل ولزو سڑکی پہ بہنک حق نخا یل یمو یہ سماعت فرمو یمو ون وما حق الطریق سڑکن ہند حق چھو کیا سڑکی پہ بہن پت کمن حقوقن ہنز حق ادائیگی چھ مسلمانس کرن مسلمانس ہیچناؤن آمت مسلمانس عمل مز انک تاکید کرنا آمت ایس ون تو سڑکی ہن کیا حقوق چھ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ دین اس یہ ہیچناؤن تھی کت پٹ کرو پن پان سڑکی نش پیش سڑکی پہ بہنس اندر پیش رسول اللہ صلی اللہ علیہ وسلم کور بیان گڈنک حق اس سڑکہ ہن چھ سہ غز البصر تھی گھو پن چشمہ جھکاؤن کاز وت پکن والن گھن تہند چشمہ تھوت تھون ست کان تکلیف واتن اخ دقیق اشارہ چھ یل مین عزیز شفیق زانن ول
یتھ حدیث مبارکس پر غور چھکارت اخ دقیق اشارہ چھو سگو یہ کہ ساری پکن ول چھن آسن جرت مند کی تم ہیکن سارنی تھی پن قدم تل لہذا تھوزو یمن حیا دار انسان ہن خیال یمن سڑکی پیٹ بہن ست پکنس اندر چھ مشکلات پیش یون باہیا کوڑ آس باہیا موج آس باہیا بین آس باہیا بزرگ آس امس گھ سڑکی پیٹ بہن پت تہند ست مشکل پکن لہذا یل تو سڑکی پیٹ بہن نشو پن پان ناگزیر پیش کرن تیل کرزو یہ پیش تھی جکزو پن چشمہ تاکہ پکن والن وات تکلیف تم گھن مشکل پیش امیک تھو خیال نمبر اکھ نمبر زو فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم وکف الادا اس یہ تکلیف دہ چیز آس سو کرزو دور کرنچ کوشش تکلیف دہ چیز دیزو نہ سڑکہ پیٹھ پیش کرت نمبر ترے ورد السلام بیل سڑکہ پیٹھ سلام یی کرنا امیک تہ ہیچنک آداب گبرمین تھوزو یاد یہ مے ون بس تمہید بناون تمہیدی کلمات فرموخ آداب یہ مسلمانس اگر سڑکہ پیٹھ بہت آس اس پکن وول آس سی کر السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اگر کان سڑکہ پیٹھ کھڑا آس بیاکھ آس سوار پہ سوار انسان کر السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ یم یم زور پانچ سڑکہ پیٹھ آسن تشریف تھوت تمن اندر اگر اکوئی ون وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ یمن چورن ہند حق وت نخا یمن ترین ہند حق وت نخا سلام کرزو سڑکہ ہندین آدابن من ادب یہ تھی گھو سڑکہ پیٹھ دن پن پان پیسفل پیش کر امن شان تندر پیش کر تہند ذریعہ گھن انسانیت نقصان واتن کی پکن والن نقصان واتن کی اپر پکن تہند خطر تھوزو امن تہند خطر تھوزو شانتی تمن دزو یہ پیغام یہ سڑک یم اس مسلمان ات سڑکہ پیٹھ بہت چان خطر امن و شانتی تو سلامتی ہن عملی ثبوت پیش کرن وے نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم فرمو یل سے یہ پیغام چھک عام کرن السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آگو کی سے مسلمان آسن کن بیس مسلمان سند حق بیان کرنا عام یہ حق یو بلکہ کور بیان نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم ابو داود کتاب الآداب مسند احمد کے حوال سیدنا ابو امامہ رضی اللہ تعالی عنہ چراوی حدیث فرموخ من بدا بالسلام فهو اولا باللہ وبرسولہ یو سلام مز پہل کرنا سے دیو بارنیو مز دیو مسلمانو مز دیو انسانو مز یو سلام مز پہل کر فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ محبوب سلام کرن وال محبوب عند اللہ عند الرسول صلی اللہ علیہ وسلم محبوب یوت نکن پیغام یوت کی مسیجی یوت کنوے کرن کی بلکہ ابو داود کتاب الآداب کے حوالے فرموک بروایت حضرت برا رضی اللہ تعالی عنہ فرموک ما من مسلمین یلتقیان یلزم مسلمان پانوان چکرن ملاقات اچھاون یلزم مسلمان پانوان گچن ملاقی یم کیا کرن پہل کری دویوی مز دشوائی کرن پہل کرنچ کوشش کیا کرن سلام کرنچ کوشش یلیم سلام کر السلام علیکم ورحمت اللہ ام پت فیتصافحان اگر یمن اللہ تعالی یہ توفیق دیم کرن پانوان مسافہ یمن کیا دیو رب یہ اسلام یہ اسلام رحمت تعلیم شفقت تعلیم محبت تعلیم فرموک یل مسلمان چھ ملاقات کر یمو کور سلام یل سلام کرک ام پت کورک مسافہ
یل مسافہ کورک ام پت کیا کورک ام پت یل یمو پن پان دیت وین جدوئی مز پیش کر مگر فرمو غفر لہما قبل ان یفترقا یم چھ ون آسن جدا گسنے اہندن تمام صغیرہ گنہن چھ مغفرت کر ذات ذل جلال حضرت اللہ جمعہ سلیون تہجد پارن صدق کرن نوافل ادا کرن تلاوت کرن عبادت کرن مقصد چھ مغفرت گس کرن ذات ذل جلال حضرت اللہ مگر فرموخ یلز مسلمان چھ پانوین کرن ملاقات سلام کرن پت مسافہ کرن یہندن تمام گنہن چھ مغفرت کرن ذات ذل جلال حضرت اللہ جل شانہ یہ اسلام مگر یل آز دمو اس روی زمین اس پیٹھ نظر حالت کیا چھ یس اسلام امنک پیغام باغراؤنی آو شانتی ہند یہ پیغام دینی آو مگر دنیا کت کور ووت دنیا سندر یم حالات چھ ونکنس عمومی طور انسانیت سی تم کتہ ڈسٹرب نظری ات کیا وجہ ات وجہ ربن کور اعلان پنس کلام مبین ساندر دنیا امن دن خاطر دنیا سکون دن خاطر دنیا شانتی دن خاطر اس طریقہ کار دنیا اپناون چھ سہ گڑے اللہ تعالیٰ ہن اراد کورمت ربن دوپ اگر دنیا تہ امن تو شانتی چھو دین اگر دنیا تہ انسانی درس چھو دین اگر دنیا تہ حقوقن ہن درس چھو دین یہ کت میل یہ میل نہ چانہ ودہ کردہ تعلیم سی یہ میل نہ بی سند ودہ کردہ تعلیم سی ام خاطر کور نازل ربن پانے یم سات اس قرآن چھ پڑھن یم ساری حالات اس بدرج عتم موجود یل مبوس آو فرماونا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم حالات آز انسان چھ پریشان کورمت یم ساری حالات اس دہشت گردی ون تو ظلم ون تو بدمنی ون تو لوٹ کھسوٹ ون تو بے حیائی ون تو بے شرمی ون تو مائٹ از آور رائٹ جس کی لاٹھی اس کی بینس یم چیز ون تو یم ساری اس اخ انسان اس ہتس ورس تمہ ظلم چی چکی مز آزادانہ طور پن پان محفوظ لبن یہ ہمیشہ پن پان بدمنی ہند شکار لبن مگر پیغام ہیتھ آو پیغمبر آخر الزمان سو پیغام چھو کیا سو ون پانے ربن ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل منہ وہو فی الاخرت من الخاسرین بے یمتی اسلام بغیر بے کان طریقہ اپناون زندگی اندر یس نازل کرد تعلیم سوز رب کائنات یس آسمانی پیغام سوز رب کائنات یس آفاقی پیغام سوز رب کائنات یہ ترویت دنیائی قوانین سیت یس دنیا شیسن انسانی درس دن دنیا سیت انسانی پیغام دن امن شانتی ہن درس دن رب فرماون یہ ناممکن تو تام یو تام نے انسان پکی تو تعلیم پت بت یس تعلیم تھاؤ محمد رسول اللہ یس تعلیم کر ربن نازل بذریعہ وحی جلی بذریعہ وحی خفی قرآن مجید کی صورت ساندر حدیث مبارک کی صورت ساندر مولوی صاحب یہ ماش صرف وننچ کت تو بوزنچ کت نانا عیشن وننچ تو بوزنچ کت یوت یہ عملی طور جناب نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم فتح مکہ سپد اٹھ ہجری اندر تروہن ورے نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم مکی زندگی اندر ظلم سندر زیادتی اندر ستی ہتھ آمد پیش کرن اٹھ ہجری اندر آئی حکومت اٹھ ہجری اندر آؤ طاقت اٹھ ہجری اندر آؤ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آس یمن
اقوان ورین ہندن دشمنان اسلام مقابل پنن پان حکومتی طور پیش کرنک موقع مگر تاریخ شوانن یم سات حکومت سنبھال یم سات طاقت آو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابن ماجہ کتاب الفطر تو کھل جو میں لوگوں برو مسند احمد حدیث نمبر 3958 فضالہ بن عبید رضی اللہ تعالیٰ عنہ چراوی حدیث فرماون یتھے فتح مکہ سپد بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اک اہم نقطہ کر جو تھی سمجھنچ کوشش میں طالب علم سے کیا رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو کر فرمو فی حجۃ الوداع الا اخبرکم بالمؤمن حجۃ الوداع اور ہجری اندر فتح مکہ اور ان ساتھ ان پتہ فرض گھن پتہ حج کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ حجۃ الوداع یا حجۃ الوداع شوانا حجۃ الوداع دو پڑواز رسول اللہ دعوت اس گمت دیون پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم ہاس زتوری یہ لکٹ کتھا زتوری زتون وری دعوت دن باوجود حجت الوداع کس موقع پہ بی فرماون پن یارن الا اخبرکم بالمؤمن کیا بو دم نہ تو خبر مومن کس گو زتون وری اس نا یہ تعلیم دینا آمس گوبر میں کر جو سمجھنے کوشش زتون وری اس نا یہ منصاب ایمان فکر تار نامت ایمان کیا گو مگر نا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کر ترمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سوسائٹی کر تیار تب سوسائٹی دیتک یہ بنیاد فرموخ ونیاؤ توی طاقت ونیاؤ توی حکومت مگر یتن توی طاقت کس نشس اندر تکریو یتن توی اجازت دی رب یتن توی اجازت دی محمد رسول اللہ یتن آنن وال چون پاور کرپٹس an absolute power corrupts absolutely اخ طاقتور انسان اگر نہ تربیت آس طاقتور حکومت اگر نہ تربیت آس اس ونا اگر نہ آفاقی تعلیم آس اگر نہ نازل کرد تعلیم پابند آس اکس انسان شو طاقت ان بناون اور مکمل طاقت ین پچ انسان ان بنانا جس طرح آج کی دنیا نظر آ رہی ہے ہر کوئی اپنے سے کمزور ملک پہ چڑھائی کرنے کے موڈ میں نظر آ رہا ہے ہر کوئی اپنے آپ کو طاقتور ہونے کے بعد ظالمانہ کردار میں پیش کرتا ہے ظلم ہونے کے بعد پھر ہیلے بہانے تراشے جاتے ہیں نہیں جی ہمارا یہ مقصد نہیں تھا جس طرح آج ہو رہا ہے 8 سال کی معصوم بچی پر اتنا ظلم کیا گیا ہے کہ یوتا ظلم آو کرنا اوٹھن دوہن ایک استاد جائے باندیون تکادیون کرنا مسلمان شوان آمت قرآن مجید کے حوال وَلَا تَسُبُّ الَّذِينَ يَدْعُونَ مِن دُونِ اللَّهِ فَيَسُبُّ اللَّهَ عَدُوًا بِغَيْرِ عِلِم اتن سے گوھر خدایم لکھ چارق اگر سے یہ من لکھ چارق یم گھر خدایم چھ پرستش کران یم معبودان باطلن چھ جھکان تہندن معبودان باطلن چھ بربل ونزن اگر ون تک یم کرن چانیس پزیس پروردگارس لکھ چگوخ پانی پانیس پروردگارس لکھ چار چکر زن یہندن معبودان باطلن بربل ونچ کوشش اسلام چھ دپن یل تو جہاد کرنی تی نیرو عبادت خانن وات نو جون نقصان معصوم بچن وات نو جون نقصان فصلس وات نو جون نقصان لیکن آج کی دنیا اتنی اندھی بنی ہوئی ہے اسی عبادت خانے میں اس بچی کو 8 دن تک قید کر کے رکھا گیا اور اسی عبادت خانے میں اس کی عزت لوٹی گئی 8 دن اس کے بعد اس کو میں کہوں شہید کیا گیا
امہ پہ آج ہیلے بہان نہیں فلانی انویسٹیگیشن ہونی چاہیے, ہستانی انویسٹیگیشن ہونی چاہیے, فلانی کو حوالہ کیا جائے, ہستانی کو یہ معاملہ حوالہ کیا جائے. صرف دنیا اندھی بنی ہوئی ہے, طاقت کس نشس من چور کو متزک دنیا, مگر سون چھ ایمان تا اعلان دوشین وول بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاں صحیح مسلم کتاب صفت القیامہ والجنت والنار سالم بن عبداللہ رحمت اللہ علیہ و رضی اللہ تعالی عنہ کرن بیان میں کر پنن مال بیان عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ مان فرمون فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا یطوی اللہ عد و جل سماوات یوم القیامہ پنس دشت مبارکس منز رٹ آسمان پروردگار دوشین وول یت زن کریو تو ہیل بہانہ, یت زن کریو تو طاقت ین پت مظلوم ظلم, مگر دوشین وول مسلمان ایمان پنس دشت مبارکس منز رٹ آسمان ذات ذل جلال حضرت اللہ جل شانہ ثم یاخذهن بیده الیمنا یمن آسمان یل تہی کرنا ام پت رٹ پنس دشت مبارکس مز یمن آسمان ستونی آسمان پروردگار اللہ اکبر ام پت ثم یقول ام پت یون انا الملک آج سوز بادشاہ بہ این الجبارون کود گئی طاقتس مز نشس مز چور گمت یم انسان طاقت کس نشس من چور گمت یم انسان یمو دنیا امن شان دینش بعید دود پیش کرت پنس ات طاقت من چور سپدت ولو کت چھو طاقتور از ہائک پن طاقت جلک ذات ذل جلال حضرت اللہ این المتکبرون کت چھو تم یم تکبران زندگی اس بسر کران ام پت رٹ زمین تہ کر پنس دست مبارکس من پروردگار بی دی آواز رب ان الملک این الجبارون این المتکبرون عزیزو شفیقو غبرو یم ساری گچھن یت من ول چونمت ہزاروں سر بلندو کا وہاں پہ سر جھکا ہوگا, ہزاروں سر بلندوں کا وہاں پہ سر جھکا ہوگا اگر مسلمان شوان نامت مسلمان سوچ دنیا من ڈاکٹر یم ہیکن ڈی لینڈ گچت کیاز یمن چھنا آسمانی تعلیم سیت رشتہ داری تر کنیکٹیوٹی کی, مگر سوچ نمائندہ چشے پیغمبران ذمہ داری عائد کرنا آمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کور بیان میون امتی شنا پن کردار نش قطعی طور دورن سو مظلوم استن یا حاکم استن حاکم است چھو مسلمان اس پن ناخ عظمت کردار مظلوم است تش مسلمان اس پن ناخ عظمت کردار یم سات حجت الوداع کس موقع پہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابن کور سوال الا اخبرکم بالمومن کیا بدم نہ تو خبر مومن کس گو نماز فنڈامنٹل روز بیسک توحید بنیاد حج رکن اسلام زکات رکن اسلام ات کس کر انکار ات کر نہیں انکار کان مگر فرمو خالا اخبرکم بالمومن بدم نہ تو خبر مومن کس گو مومن کس گو من امنہ الناس باموالہم وانفسہم مومن گو سو انسانیت اس گچھے یہ چیز آسن جاگوزی کہ یلی مومن اس نش میون مال مومن اس نش میون زو یہ محفوظ مومن اس نش میون زو اس حفاظت میون اس مال اس حفاظت مومن چھو میانی عزت اک زامن میانی مال اک حفاظت کرن وول میانی زو اک حفاظت کرن وول فرموخ بونا تو مسلمان کس گو مسلمان کس گو فرموخ المسلم من سلم اکیس روایت سندر المسلمون بیس روایت سندر الناس
مسلم احمد کے الفاظ، المسلم من سلم الناس من لسانه ویده، مسلمان کو سو یم سند زی سد انسانیت میلے امن، یم سند ات سد انسانیت میلے سلامتی، مسلمان چھنا کنسی ہندس مالس زاغن کنسی ہندس زوہ زاغن، مسلمان چھو انسانیت زو بخشن، مسلمان چھو انسانیت مالس تحفظ کرن وال کردار پیش کرن، دنیا کوتہ تو دور انسانی کردار نش مگر مسلمان چھن پننی کردار نش دورن وال، اور مسلمان شواد کرنا آمت یل سے پننس کردار اس پہ روزخ مستحکم تو مضبوط، دنیا کدھر سے کدھر جائے لیکن آپ کو وعدہ کیا گیا ہے، یہ دنیا شچون اس دنیا کی حکومت یہ آپ کے حق میں اللہ نے وعدہ کیا ہے، یہ دنیا آپ کی ہے اور آخرت آپ کے لیے تیار کیا گیا ہے، مگر آپ چشار یہ دنیا کاری مسلمان قدم چومس، یہ دنیا یم دنیا حکومت یم دنیا لوہ لنگر یہ کاری مسلمان قدم چوم خاطرہ، ام خاطر چھن صرف مسلمان ناو عبداللہ عبدالرحمن عبدالقدوس عبدالوہاب فاطمہ کلثوم نا، سورہ انبیاء مز اللہ تعالیٰ ہن شرائط بیان کرمی، ولقد كتبنا في الزبور من بعد الذكر، بلو خسی زبور اس اندر ذکر پاتا، کیا لکھ ذکر پاتا، اب لوگ پڑھے یل تو پڑھو ذکر دپت گو یہ کت لوح محفوظ اس اندر، زبور دپت گو یہ کت آسمانی کتاب اندر، کیا چھ لکھت ان الارض یرثها، یم زمین ہند وارس تم کم عبادی صالحون، یمن صالح کردار آس یمن عظیم کردار آس، مگر اس آز دنیا شدہ زن چاہے شام چاہے یمن چاہے مصر چاہے پتمین دہن اندر اکسی حملس مز اکھت اک حفاظ شہید کرنا آیا، یہ لکٹ کت کی اکھت اک حفاظ اکسی حملس مز شہید کریں، یہ لکٹ کت کی تو باقی مسلمان رلاوک تم گئی پت ثور ہت ابو، مگر یہ دنیا آج ہاون چھو یہ پنس طاقت مز اون بنیومت، پتس آخر کار ژلن کت نیرت راتھ ژج بی جے پی کس نیشنل سپوکس مینس کت نیرت ترویدیس دوپن اگر دنیا اندر ساروی خود کم کرائم چکن جائے اٹ از اونلی سعودیہ عربیہ، یہ صرف مملکت سعودیہ عربیہ، پت ون پانے سبب تہ مملکت سعودیہ عربیہ اندر کیاز کرائم کم، دوپن دا پنشمنٹ آف دی کرائم یو زن امی جرم سزا سن انسانی قانون تحت کی تم قانون تحت اس قانون سوز انسانیت ذات ذل جلال حضرت اللہ، اچھا عربی اندر ونان کل شیء یرجو الی پریت کان چیز آخر کار پنس اصلس کن واپس، یہ ونو واریہ بروٹ ایل کے اڈوانی پارلیمانی لیکچرس مز دون اگر ہندوستان چھو بچاؤن یہ کہ ایل کے اڈوانی عربی اس منچ ونن الفضل ما شہدت به العادا، حق یا ہائنس ریگارڈ ریسپیکٹ آنر عزت یہ گو سوئی گور گوہی گور دی گوہی، ایل کے اڈوانی ونو واریہ بروٹ پارلیمانی لیکچرس اندر دوپن اگر ہندوستان بچاؤن چھو تیل چز تجویز میانے تیل دپیو ہندوستان چن کوڑن اخ تون لباس تنگ لباس یہ کریو بند لاگن، بیئی کریو یم تی بے حیائی ہن بازار گرم کرن، یم تی کنسی ہنزی کوڑی یا کنسی ہنزی بین سے زیادتی کرن،
دہن ورین جیلس مز تھونے ست یہ کرائم رکن وول ایل کے اڈوانی ون پارلیمانی لیکچر سندر تیل دیو تم سزائے موت کیا دیوک یل اس ونو اس گئی دہشت گرد یل اس ونو اس گئی فنڈامنٹلسٹ یل اس ونو اس گئی متشدد یل زمانک تیل گو قانون یل تریویدی ونی تیل گو یہ قانون یل مسلمان ونی تیل گو یہ تشدد ایسی بات نہیں ہے ان کو جھکنا ہے اللہ کے قانون کے سامنے انشاءاللہ جھکنا پڑے گا لیکن ہمیں دیکھنا ہے ہم کدھر جا رہے ہیں اس کو کن جگہ تھان جسا شروع ہوک رپورٹ یہ پڑھو سٹی آف ٹیمپلز جوم جوم اچھوان سٹی آف مندرن ہن شہر تو پڑھو جسا شروع اس منچے زیادہ شراب سپلے گومت جمی خود وادی کشمیر اس پس وادی پیروار پیروار منچو گم شراب سپلے زیادہ بنیز بدی سٹی آف ٹیمپل یہ چھن لکت کا تھا مسلمان سایا ون چشے پتا حجت الوداع کس موقع پہ مجاہد کس گو یت غلط فہمی ہند شکار گھو یت نبر کن الزام لگو آج میڈیا پتہ کمٹ کیا کرین لکھ کڑنا کیا کرنا یہ پتہ مگر حق ترجمان ہمیں معلوم ہے اس قوم کو کیا دینا ہے یت قومس کیا شو ضرورت حجت الوداع کس موقع پہ فرمو رسول اللہ سست آخ بوزو تو ایماندار کس گو بے وزو تو مسلمان کس گو مگر تریم فرمو حق والمجاہد من جاہد نفسہ فی طاعت اللہ مجاہد گو سو اس پنس پانس سید لڑیا کم خاطر فی طاعت اللہ اللہ تعالیٰ سندس اطاعت من امس پن پان ہمیش جھکاؤ تیار کرن مجاہد گو سو اس اللہ تعالیٰ سن فرما بردار بنائے پنس نفسس اس نفس امس ون اخ بجے روز تام روز موبائلس پہ پنس ایمانس تحت کر پن ایمان ضائع کر پنس ایمانس نقصان واتن ہز کور ہندس نوجوانس ون اکسی موبائلس پہ اطمینان اطمینان کی زر ترے ٹور ٹور موبائل اور ٹورن ٹورن موبائلن الگ الگ نیٹ چلاؤن کور باہ بجے روز تام اخ بجے روز تام پنس ایمانس تباہ تو برباد مگر زن باہ بجے روز تام یہ کردار یہ پڑھے بخاری شریف کان کتاب یہ پڑھے ہے کتاب الوضو کتاب الحیض 60 سال کی ماں سے پوچھئے آپ کو مسنون غسل کرنا آتا ہے تو سب پوچھوس دپس چشیا شٹ وور اسیت مسنون غسل تعلیم وضو تعلیم نماز متعلق انفارمیشن عقیدس متعلق انفارمیشن فرموخ یہ گو تریم چیز ژورم فرموخ ول مہاجر ہجرت کرن وول کس دتک حجت الوداع کس موقع پہ قرار ول مہاجر من حجر الخطایا والذنوب مہاجر گو سو یم ہجرت کر ہجرت گو یم دور کور کم نش خطاؤ تو گناہو نش اس گناہو نش رود پت سو دیت مہاجر قرار محمد رسول اللہ اس خطا کری نش بدکری نش رود پت گناہ گری نش رود پت فرموک سو دیت مہاجر قرار حجت الوداع کس موقع پہ جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم حاج اس دمو نظر سانہ ذریعہ شا یہ کردار نظر یوان واد شو ان کو جھکنا ہی جھکنا ہے ان کے لیے کوئی وعدہ نہیں ہے سوائے عذاب یمن چھ عذاب لیکن یس اشاز عذاب نظر یوان یس اشاز دنیا تنگ نظر یوان کن جائی شن مسلمانس امن شانتی ہن کردار اکس اک تنقید کرنے برو آ گو ڈونالڈ ٹرمپ ام فیصلہ نمت
یس کمنگ میں وول کنوٹ میں کم تالات گھن مجھے اپنا سفارت خانہ یروشلم منتقل کرنا ہی کرنا ہے کم تالات گھن دنیا میں رز گھے یا نارز گا ڈونلڈ ٹرمپ ونان مے یروشلم اسرائیل دار الخلافہ پیش کر یہ ام سند یہ فاصلہ اگرچہ سون ایمان امس تر ناکام پرورتگار مگر یہ قبل اول یہ ٹے نش تو مے نش دور یہ یمن یہ شام یت تریو ویٹو پاورو اوترا فرانس برطانیہ امریکہ یکجا گئی شامس پہ حملہ فرانس برطانیہ امریکہ یکوٹ ترشوئی ات شامس پہ گمت حملہ کران یہ کیا وجہ اس کیا دزن اس کیا زمین پن وسط آن باوجود تنگ سپزم جذبات گئی پز کبھی کبھی میں بھی جذباتی ہو رہا ہوں جذبات گئی پز مگر پنس پانس احتساب کر یہ کار دارد والا معاملہ یہ دو مز یہ دس ام بروہ تہ دراصل تحریک شروع گمت کر یہ گمت کنوہ شیتھ تو کنوہس من یہ تحریک شروع گوبر مین تھوزو پن تاریخ یاد فسٹ ورلڈ وار پتہ فسٹ ورلڈ وار پتہ یہ تحریک گم شروع یل یہ فلسطین غارن ہندس قبضس من دن آو گن گو ات قبضہ کر برطانیہ تم کورس قبضس اور ام پتہ شارٹ پیریڈس اندر یہ لکٹ کت کنوہ شیتھ زتوہ پہ کنوہ شیتھ پانچ ترہس تام چلو برطانیہ اخ تحریک یم تہود روئے زمینس پہ بسن ولس تمن تمو یروشلم بسن خاطر دہ پرسنٹ پہ وی یہ پرسنٹیج دہ پرسنٹ پہ ترووہ پرسنٹ صرف تروہن ورین مس یہ برطانیہ چلو پہ سیکنڈ ورلڈ وار سیکنڈ ورلڈ وار سیکنڈ ورلڈ وارس مز آو برطانیہ نش یہ فلسطین چھین یروشلم چھین ام پتہ دتھ یہ روٹ یمو یہ پانس دک یت روز نی خاص ملک قبضہ کی پت کور یمو قریب شیٹھ پتہ یہ فاصلہ دک ون کرون فلسطین دون ریاستن من تقسیم اخ ریاست گئی عرب بیاکھ ریاست گئی اسرائیل عربن کور یہ فاصلہ بیک زبان سپد رفیوز دن اس یہ فاصلہ کتن تسلیم یہ ہکون دون ریاستن من تقسیم کرت لڑائی گئی عربس لڑائی گئی یون دشونی جنگن من پیو عربس شکست سامنا کرن کنوہ شیتھ پانچ پانچ نمتس من نیو یمو فاصلہ دبک ون کرو اس پن سفارت خان منتقل کت یروشلم بی بنا ہون اسرائیل کیپٹل یہ یروشلم مگر صدرس آو امریکہ کس اختیار دینا اگر ژے کر شش رت ڈلے یہ فاصلہ شش رت ڈلے کر پت و کنوہ شیتھ سدہس من کنوہس من تحریک شروع گھن پتہ آز گو زاس تو ہت وری گزرنے پتہ یہ کلکولیٹڈ میتھڈ مسلمانس کیا تر یہ فکر مسلمانس چھ وی نماز پتہ تو امس کیا تر کلکولیٹڈ میتھڈ فکر یہ یمو چال چلوم مسلمانس چھ و پن عقید پتہ مسلمانس چھ و پن وراثت پتہ امس پتہ بکن خاطر چھس اللہ تعالی ہن پاد کورمت امس پتہ مے کس ذمہ داری ترو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن اگر پھر سے عزت کی زندگی جینا چاہتے ہو تو پھر آپ کو اور مجھ کو اسی پیغام کے سامنے جھکنا ہوگا وہی پیغام عملانا ہوگا وہی پیغام اپنانا ہوگا اس پیغام ہے تھا جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم چونکہ اسلام نمائند اور اسلام روٹ ووٹ یل وچو سو کیا شو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس خط سوزن اسلم تسلم
اسلام کریو قبول تو سلامتی میلو امن میلو شانتی میلو آز وش مسلمان امس نہ پنس پانس سلامتی امس نہ پنس پانس امن امس نہ پن فیملی من امن نظر یوان پن سوسائٹی من امن نظر یوان اس یہ مسلمان سن ڈیویشن مسلمان سن حالت واریاس حدستان پان امک ذمہ دار گرن ہند ظلم ظلم ظلمس ونو ظلم جمعیت اہل الحدیث جموں کشمیر چن ظلمس ظلم وننس من درپوک تو کم دور کیہ اس جماعت کی تاریخ ادر من شمس کی طرح تابناک ہیں اور تابناک رہے گی انشاءاللہ وہ معاملہ نہیں ہے البتہ حاسبو انفسکم قبلان تو حاسبو چکمے اور شش بوزنا نامس از زبان درفشان حضرت محمد رسول اللہ اللہ اکبر چند لکٹ کا تھا یہ صحیح بخاری یہ صحیح مسلم یہ سنن ابو داؤد یہ سنن ترمذی یہ موتا مالک یہ مسند احمد کے حوال یہ شش بوزن رسول اللہ فرموکے ثوسن انسان ہندے اوت خاطر چھک تمام مخلوقات ہند خاطر رب العالمین دنیا ساندار بطور نمون پیش کرمت چان تو مان وجہ بعض اوقات اندر یمن مخلوقات تیوان عذاب تو قہر سامنا موسمی حالات وچو گرم تو یہ ناقابل برداشت سردی تو یہ ناقابل برداشت رات اسس صدر ضلع کلگامس اللہ تعالیٰ کرنے شفا تکلیف اس گئی خبر ونس اندر اچن تیوت لوگن ڈونٹ دپن اللہ تعالیٰ بہتر زان یہس بنیا فصل کن نا ونس اندر اچن تیوت لوگن ڈونٹ ساری پارک آئی برت ڈونٹ ست یپر نارتھ کشمیر چٹھ سوزن آم یہس کرزو نا دانہ وونچ کوشش خدا را کرو انصاف نارتھ کشمیر چٹھ سوزن آم یہس کرزو نا دانہ وونچ کوشش یہس ہسا آبچ لیول انتہائی کم نظر مگر یہ کیا وجہ مسلمان ثوسک نا امی خاطر کی مگر یہ کیا گو یہ کیا گو یہ گو تیل یل تم نش دورو ہم نش بہ دورو سہ دورو ہم نش نور نس اجازت اس شش بوزن رسول اللہ یم خطبہ چھ اخری ڈال شخصا وتہ پکان شخصا وتہ تریش لجس شخصا لج تریش اللہ تش کران کہ ہو نظر ووت کہرس مز اتن تریش ہور خط رسول اللہ ام وچ ہون ہون انسان ہون وچن ہون یہ ہون وچن کہرس اند نچن یہ امچ رب پیش تیچا لجم امس تریش یہ بوزان پنس امت شش رسول اللہ چھ مزہ لگنے خاطر اس بوز واز مزہ لگن خاطر نہ آئی ونن ولس فرق نہ آئی بوزن وال فرق یہ کہرس اند نچن یہ ادر میچ یہ رب کھان پن پیاس بجاؤن خاطر امس شخصس ووت خیال دپن اس تریش مے حالت کرم سہ امس تہ حالت یہ شخص پن موز نبر کڑان ام پت کہرس من بڑھان اور کھاڑن ام ست آب یہ ترا قطر ہونس فرماون رسول اللہ فشکر اللہ لہو فغفر لہو امہ اکہ عمل ہند وجہ گو امس صاحبس رب قدر دان خبر ژتجی وور اسا شٹور اسا شتور اسا تشن حدیثس من لیکت مگر امہ اکہ عمل ہند وجہ گو امس مہربان پروردگار شٹھن ژتجن ورین ہندس گنہن کورس مغفرت پروردگار ہونس دن تریش ست بہ دمو نظر چھک آز ہمسائس تعویز کر چھک آز ہمسائس درواز بند اترائے رپورٹ ونہ ناؤ مبشر احسن وانیس پریزو حفظہ اللہ تم سندے زبان بوز اکس اجتماع من دپن ہمسائے گری مز گزرو تری دہ لج پتہ یہ گزرو ہمسائے گی مسلمان ہمسائے گی غارن تنقید کرنے بروٹ کرو پنس پانس احتساب یل پن پان سدر تیل ہکن غر
تسلط کرت قائم اس یہ حالت اٹ از آن دیکاد آف می امیر یہ چانے تو میان وجہ سدھر حالات سدھر بدھر حالات سدھر و آخر تاوانا ان الحمد للہ رب العالمین.